حکومت بلوچستان سیلاب متاثرین کو سہولیات فراہم کرنے میں مکمل طور پر ناکام ہو چکی ہے۔ طوفانی بارشوں اور سیلاب کو 6 ماہ کا عرصہ گزر گیا، مگر ابھی تک متاثرین بے یار و مددگار اپنی زندگی گزارنے پہ مجبور ہو چکے ہیں۔ طوفانی بارشوں اور سیلاب سے متاثرین کے مکانات منہدم ہو گئے، چار دیواریاں گر گئے، دیگر ضرورت کی اشیاء ضائع ہو گئے، مگر ابھی تک حکومت بلوچستان کی جانب سے متاثرین کے لیے کوئی بہترین اقدامات نہیں کیے گئے۔ مزید اس حوالے سے متاثرین نے وش نیوز سے بات چیت کرتے ہوئے کہا۔ شش تو پھر مسنے دایو، دا ننا محلہ والا سجو دا محلہ ٹی پورا جاگہ غاک ڈرانو دایو۔ کس غریب ءِ اسہ کمرہ اس جوڑ کننگ کپک۔ اینو پگہ مہنگائی دور ءِ، غریب آک تینا صبح شام ئنا ارغ کہ کرے صفا محروم، پریشان ءُ، غریب آک عوام پریشان ءِ۔ نئے کس گورنمنٹ کرے بریک ہرفنگ کہ نئے پین ہچ گڑا بفک۔ برائے مہربانی کہ گورنمنٹ اسے دا نن تو مڑے برائے مہربانی کہ تعاون کے، دا غریب آتا عوام ءِ بریک پریشان مخلوق۔ 6 مہینہ بیوشن کوئی حکومت ءِ نمائندہ نہ آختہ، نہ پول پرس کنا، نہ چی، غریب عوام ءِ اے ٹائم ہچ دا حال نہ۔ نہ این جی اوز طرف کسے آختہ، نہ حکومت نمائندہ طرف کس نہ آختہ اے ٹائم تک مئے وٹا۔ غریب مردم ءِ کوئی حال نہیں۔ لوگ دو کل غریب عوام ءِ کردی کتیں، غریب اے ٹائم آ روشن چکا در پدر گرمی آ گئے نی، غریب مردم بکو برما۔ غریب لوگ حال نہیں، علاوہ پالی۔ غریب ہچ حال نہیں، برائے مہربانی نوٹس زیرو اور ادارو تمام ہر چی کہ استاں، وزیر اعلیٰ بلوچستان، تمام ڈی سی نصیر آباد ءَ اپیل ایں کہ غریب احساس کت، غریب خاطر چی نوٹس زیری، ہمارے خاطر چی کت۔ جیسے کہ آپ لوگوں کو پتہ ہے کہ 6 منتھ سے جو ہے بارش وغیرہ ہوا ہے، سیلاب وغیرہ کا پانی ٹھہرا ہوا تھا، ہمارے گھر گر گئے ہیں۔ ہم لوگ غریب بندے نہ تو اپنا گھر بنا پا رہے، نہ اپنا پیٹ کی روزگاری کر پا رہے۔ اتنی مہنگائی کے دور میں ہم گورنمنٹ سے اپیل کرنا چاہتے ہیں کہ ہمیں کچھ تعاون ہمارے ساتھ کیا جائے، نہ کہ این جی اوز نے کوئی ہمارے ساتھ تعاون کیا، نہ گورنمنٹ نے۔ میں ڈی سی نصیر آباد سے جو ہے اپیل کرتا ہوں کہ ہمارے غریب عوام کے ساتھ کچھ نہ کچھ تعاون کرے ہمارے ساتھ، تاکہ ہم لوگ اپنا گھر بنا سکیں۔ متاثرین نے حکومت بلوچستان، کمشنر نصیر آباد ڈویژن اور ڈپٹی کمشنر نصیر آباد سے اپیل کرتے ہوئے کہا کہ 6 ماہ سے ہم لاچاری کی زندگی گزار رہے ہیں، دو وقت کی روٹی کما کر اپنا گزارا کر رہے ہیں، لہذا ہمارے نقصانات کا ازالہ کیا جائے تاکہ ہم دوبارہ سے اچھی طرح اپنی زندگی گزار سکے۔ کیمرہ مین معشوق رند کے ساتھ ریاض بلوچ، وش نیوز، نصیر آباد۔